Now I complete what we were saying. Now it's important to listen or to hear, as he said here, you must hear English, and this is available around us. حالياً متوفر الحمد لله. Though not in real situation, مو بالمواقف الحقيقية. لكن on YouTube, for example, on TV, you can hear a lot of English. You should practice listening, but at the same time, you're not to listen without an aim. أنت ما راح تستمع بدون هدف. No, you are going to listen to how the English sounds are produced. شلون أصوات اللغة الإنجليزية يتم لفظها. In order to make a distinction between the English sounds and the Arabic, for example, أنا أسمع وأشوف أكو فرق في لفظ صوت T in English from that in Arabic, for example. The other thing that you should pay attention or should concentrate on is that you say what you hear aloud. تحتاج أنه practice. What you say, but practice aloud. يعني let us hear, let others hear you. دع الآخرين يسمعونك, even if they are not going to understand you. حتى إذا ما راح يسمعوك, you should practice what you hear aloud. Now, again, films and radio programs now available on YouTube. You can use them, and you can stop when you want. يعني أنت ممكن أن توقف متى شئت. النصيحة الأخرى أنه you should listen to one recording or one passage 6 times rather than listen to 6 different passages. أنه تستمع إلى تسجيل أو إلى قطعة 6 مرات أفضل من أنه تستمع إلى 6 قطع مختلفة أو 6 تسجيلات مختلفة. والمفروض ما تتوقف بعد 1 or 3 recording. لا, try to keep your ears as closely concentrated on the sound of the passage. دائما خلي الأذن مركزة على موضوع الأصوات أو على الاستماع. زين, إيش النصائح الأخرى؟ يقول when you practice loud, of course, you must listen carefully and accurately. من أنت تسمع أو العفو تطبق بصوت, أيضا استمع لما يقال. لأنه أنت you are going to know how the English sounds and words or sentences sound like. شلون تبدو الكلمات أو الجمل في اللغة الإنجليزية. And don't be satisfied too easily. Let يعني تأخذك العزة في الإثم وتقتنع من البداية. At the same time, don't be frustrated. لا تكون محبط أيضا من البداية. يعني as I said before, you are in need of a lot of works. وأكد لي مرة أخرى على أنه you should use the tape recording. You should listen to yourself. يعني أنت ممكن, it is possible that you record for yourself. سجل لنفسك. وبعدين you are going to listen to what you have recorded. تستمع إلى ما سجلته. هذه ممكن تساعدك في أنه to see the differences or the improvement of your language. إيش التطور اللي حدث من وإلى خلال فترة التعلم اللغة الإنجليزية. ممكن give you an idea about the mistakes that you do. الأخطاء اللي أنت ترتكبها واللي أيضا تحتاج أنه تشتغل عليها. Now, again, a careful listening is the most important thing. ترى الاستماع أو الإصغاء شلون أقول careful, مو بحذر وإنما بصورة جيدة, هو أهم شيء. And careful matching of performance with listening will bring you nearer to the ideal of perfect English pronunciation. وأنه تقارن بين إنجازك وبين استماعك هي الطريقة المثلى للوصول إلى لغة إنجليزية ideal, احنا نقول نموذجية. Now, make no mistake, your aim must be to acquire perfect English pronunciation. وهدفك المفروض يكون هو أنه تكتسب لغة إنجليزية كاملة, أقول perfect. What else? Keep working towards perfection. يعني أنت المفروض تستمر بالعمل till reach your goal of acquiring perfect English. Now, which model? أغلب الطلاب في بعض الأحيان يقولوا لي احنا English or British. أولا أنا دائما أقول أنه I need to learn English and improve my English in order to be understood. أنا ما جاي أتعلم حتى أكون to have American accent or British accent. No, I want to learn English. إحنا لو كنا في منطقة, هو يقول في منطقة مثلا تستخدم اللغة العربية حتى يتواصلون بيناتهم, ما راح يهمهم. المهم to be understood, أنه يكونون مفهومين.
لكن if you are, for example, in America or in British, you need to, for example, improve or you need to acquire this accent. أنت تحتاج أنه تكتسب اللهجة الخاصة بهم. حاليا إحنا بالكتاب كل الكتاب built on PPC accent of English اللي هي الخاصة بقنوات ال PPC. يعني أنا ممكن أقول اللي هي official language اللغة الرسمية ال PPC English أو يسمونها receiving pronunciation اللي هي for educated people للأشخاص المتعلمين. يعني أنا أقول اللغة الفصحى الخاصة باللغة الإنجليزية. قد نقول في بعض الأحيان المودل مهم يعني حتى ما أكون مشتتة, لكن according to you إحنا حاليا as English whether you are going to make an American as your model, American accent as your model or PPC as your model, it won't make any difference. لكن the purpose is to acquire or to improve the English language. ليش؟ لأنه the differences between the accents are not so much. الفرق هو مو دائما كبير بقدر ما هي التشابهات أكثر. ولهذا whether you are going to speak English accent or British accent, you are going to be understood. أنت راح تكون مفهوم من قبل الآخرين. قلت إيش القصد بالRP for short أو يسموها received pronunciation أو accepted pronunciation. هي الإنجليش used by educated native speakers in Southeast England. هي اللغة المستخدمة من قبل المتحدثين الرسميين للمتعلمين في جنوب شرق إنجلترا. What is related to. Now, important things about this book هي الساوند, الأصوات. طبعا أنا عندي consonant sound and vowel sound. خل أجي إلى هذه الكلمات. طبعا راح يشوفون جزء واحد من عندهم مختلف والبقية كلها صوت واحد. peer, see, peer, beer, tear, deer, gear, fear, veer, shear, ear, lear, rear, near, near, wear, year, cheer, and year. see, by the way, أنا لفظت الراء على اعتبار أنه الأمريكان accent. حتى الكلمة لأنه صاحي via, shear, هي إلى آخره. Now هذه ال sounds at the beginning, هذه الأصوات اللي أنا لفظتها, هذه العفو هي consonants, وطبعا يشار لها على أنه أساس distinctive features. ليش distinctive sounds؟ لأنه بوجودها بتغييرها تغيرت معنى الكلمة وانطتني كلمة جديدة. فلهذا distinctive sounds يعني هذا صوت مختلف عن هذا, وهذا مختلف عن هذا, هذا مختلف عن هذا. زين أجي إلى المجموعة الثانية. طبعا كانوا هما initial, هذه المصطلحات الجديدة initial كانوا في بداية الكلمات. كلمة pace, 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 page, pake, wrath and wrong. تلاحظون أنه الكلمات العفو الأصوات النهائية اللي هي س, ز, ث, ج, ك, وث, وم, هذه أصوات نهائية أيضا distinctive. ليش؟ لأنه ميزت كلمة عن كلمة. فقط فرق الكلمة wrath عن wrong for example هو ث عن ng, لكن الأوضح هنا pace, pace, pace أنه س والز والث هي اللي ميزت كلمة عن كلمة أخرى. For whether at the beginning or at the end. أنا in English عندي 24 consonants, 24 صوت صحيح اللي هي من ضمنهن الفا والسا والزا والتا والدا, وعندي 20 vowel اللي احنا طبعا راح start with the consonant ان شاء الله. Consonant vowels. Now most of the see here the vowel عندي feel. شوفوا الفاول اللي هو in the middle بين الفا واللا. عندي feel هذا صوت E. عندي fill, عندي fell, عندي fall, عندي full, عندي fool, عندي fail, عندي foul, عندي file, foul, عندي foil, cut, caught, cut, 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 tire, tear, tower. So each one of these have different vowels. عندي صوت إلا يختلف عن الكلمة الأخرى. هنا كم كلمة كلهن أصوات الإلا, وأيضا أصوات الإلا سببت اختلاف في معنى الكلمة. هذه الأصوات يسموها الفاولز. Now five of the words cut, cut, tie, tie, have a letter r in them. In many English accent, American Irish would be pronounced. بالأمريكية يلفظون الر في نهاية الكلام, لكن بالإنجليزية الإنجليش أو الRP الر is not going to be pronounced. راح نأخذها إن شاء الله هذه
المعلومة. There is one other vowel بالإضافة إلى أصوات الإلا اللي هسه تطرقنا لها. هذه الكلمات عندي فاول ايضا يسمونه شوا، وهذا راح يكون الى فصل خاص ان شاء الله. لنكون وي ار جوينج تو بي اتس جوينج تو بي ديسكاس، راح يتم شرحه. حاليا اريد اميز بين اللترز والساوندز. ايش اقصد باللترز وايش اقصد بالساوندز؟ اولا اللترز ار ريتن مكتوبه، والساوندز ار سبوكن. اوكي، سو اتس فيري يوسفول تو هاف ريتن لترز تو ريمايند اوف. واحنا طبعا انا كتبتها انه اللترز دائما هي ماركس اون بيبر. اللترز هي الحروف التي تكتب على الحروف التي تكتب على الورقه، لكن الساوندز اللي هي وات وي برونونس اللي احنا نلفظها واللي احنا ايش نسمعها. اللترز ريتن اند سين تكتب وترى، الساوندز سبوكن اند هيرد وتسمع، واللترز كان في تاشت ممكن أن تلمسها على الورقة، لكن الساوندز هي أبستراكت ما ممكن أنه كان يعني كانت في تاشت فور إكزامبل. ناو ما أعيد بالنسبة إلى موضوع الساوند، أقول أنه هناك أصوات إلا وهناك أصوات صحيحة إلى آخره. لكن خل أشوف in ordinary English spelling it is not always easy to know what sounds the letters stand for. أها هذه ملاحظة، مو دائما الكلمة المكتوبة تدلك على اللفظ. Sometimes the word is written in certain shape تكتب بشكل ولفظها شيء مختلف تماما عن الكتابة، ومو دائما الصوت حرف العلة يشير إلى نفس صوت العلة، ولا الحرف الصحيح يشير إلى صوت الصحيح. مثلا عندي city, busy, women, pretty and village، كل الكلمات فيها صوت علة إي، لكن هنا بالآي، هنا باليو، هنا يمثل حرف الأو، هنا يمثل حرف الأ. إذن مو دائما there is a match between the letters and the sound، ماكو تطابق بين الصوت والحرف. عندي على سبيل المثال مثال آخر يقول لكم في كلمة بنانا، باثا، مان، مني، اللتر آ الموجود بالبنانا والباثا والمان والمني ينطيني أصوات مختلفة. إذن ممكن حروف مكتوبة مختلفة تنطيني صوت واحد كما في هذه الكلمات busy women pretty، وممكن حرف واحد مكتوب اللي هو الأي ينطيني أصوات مختلفة. So there is no matching between the letters and the sounds، ما عندي تطابق بين الأصوات والحروف، الأصوات والحروف. قلت أنا عندي 24 consonants 24 صوت صحيح و 20 صوت علة. هنا عندي ينطيك المجموعة الكاملة للأصوات الإنجليزية والصحيحة والعلة. راح أركزوا، وهذه أتمنى أنه تركزون عليه لأنه very important going to be dealt in the next chapter اللي راح نتعامل وياه بالفصول القادمة. شوفوا أول صوت ب ب ب، وهذه ب ب ب ب ب ت د ج ف ذ ف ذ ش ه ل ر م ن و ي ش ج. أتمنى أنه تنتبهون إلى اللفظ، لا لفظ صوت، أنا جاي ألفظ أصوات وليس حروف. الحرف هي P B T for example D G، لكن الأصوات P B T D G F V Sh H L R M N W Y Ch and J. عندي أصوات أخرى C Z، this is the the the، هذه كان ث، لا عفوا ما بعد ما أخذها ذ، هذه ج ج ك ث and اللي يرفق في نهاية الفم. هذه الأصوات أيضا لها تقسيم آخر اللي هي voiceless and voiced، نتطرق لها لاحقا. أصوات العلة E لكن طويلة E E A O U قصيرة U A O I O O A O A A A I A A U A، والشوا اللي is going to be discussed for example in certain chapter راح يكون لها فصل خاص بها. The use of colon استخدام بين النقطتين with the vowels
حتى يحدد لي اللينكث انه هذا الصوت اللي بي تو دوتس هو longer than الكولن سوري هو longer than يعني انا اذا تشوفون هذا الصوت او او الفم يكون مدور وعندي short او عندي وين short او هذا الرمز ويحفظ الرمز حفظ يعني انه انا اميز بين الرموز هذا او قصير هذا او هذا او قصير هذا او شو ميزت الطويل باستخدام التو دوتس وبالمناسبة تلاحظون ترى مو فقط الفرق في التو دوتس الفرق ايضا في الشكل هذا يدل على انه ترى الفرق بيناتهم مو فرق طول ايضا فرق نوعية ايضا ان انا عندي some examples written in this way مثلا عندي city الموضوع هذا للترانسكريبشن انه كتابة الكلمات صوتيا يعني عندي كلمة city فرضا هذه كلمة سيتي ككلمة سيتي لكن أكتبها كما ألفظها أني صوتيا سيتي أستخدم يا رموز الرموز اللي هي تطرقت لها هي اللي هي الرموز الصحيحة أو رموز الأصوات الصحيحة أو الأصوات العلة ويسمونها ترانسكريبشن فشوفوا سيتي شلون تكتب سيتي بيزي تكتب كتابة بيزي هذه ككتابة لكن كصوت من ألفظها بيزي ومن وشوفوا أكو ترى أكثر الأحيان ماكو تطابق بين A letter and the sound. Banana, for example, beida, beida, man, many, wrong, change, change, house, thought, could, cough. This is cough. Okay. Rough and though, though. هذا صوت الديبتونج. Okay. These are the English, this way of writing. هذه طريقة الكتابة اللي هسه تطرقنا لها الرموز الغريبة اللي جاي تشوفونها مثلا هذه هذه يسموها transcribing اللي show us how words are pronounced. زين في بعض الأحيان قد تكون كلمة واحدة كتابتها واحدة مثلا هذه الكلمة lead أكتبها صوتيا for example lead اللي هي lead this word العفو pronounce lead إذا lead the way and led in led by يعني راح تكون كلمة واحدة لكن two pronunciation لفظين اللفظ الأول اللي هو lead في إذا قلت lead the way وجه الطريق أو قد الطريق يعني أنت راح تقودنا وإذا قلت led by اللي معناها أنبوب معدني فهنا ال L E A D have two pronunciations بها لفظين either lead اللي معناها يقود أو led اللي معناها معدني عندكم بالعكس قد يكون عندي ثلاث كلمات لكن لفظهن واحد rain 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 اللي هي rain مطر و rain مثل الغزال العفو حيوان الرنة أعتقد و rain اللي هي المنطقة هذا توك Now sounds and sound groups. كل اللي تطرقنا له حاليا هو كان عبارة عن أصوات. وشنو أقصد بالصوت? The sound is made by definite movement of the organs of speech. الصوت هو ما ينتج أو يتم إنتاجه بحتى حركات محددة لأعضاء الكلام اللي راح نشرحها بالفصل القادم. يعني كيف ينتج الصوت? ينتج نتيجة حركة أعضاء الكلام. If those movements are exactly repeated, the result will always be the same sound. ولو كانت هذه الحركة حركة واحدة وتكرر أكيد ما راح تكون عندي more than one sound. إذا معناها there are different movements الحركات مختلفة. It is easy to show that there are more than 44 sounds in English, even in the pronunciation of single person. الشخص الواحد أنا عندي 44 صوت حاليا باللغة الإنجليزية. لكن كل شخص من عندنا يلفظ الصوت بطريقة مختلفة يعني أنا ما ممكن هسا أجيب two person can pronounce the same sound يعني completely the same أنا ينتج الصوت الواحد اثنيناتهم ينتجونه بنفس الطريقة أبدا هذا يعني أنه أنا عندي أكثر من 44 صوت عندي 44 صوت أصليات لكن الاختلافات بين الأشخاص بين المناطق راح تنتج لي أصوات أخرى خل أخذ على سبيل المثال فد مثال آخر يبين أنه الأصوات إحنا نقول 44 صوت لكن عندي إيش لكل صوت منهم عدة أصوات الصوت ت الصوت هو ت لكن من أجي ألفظه في كلمة تي تو and تاب وتيب على سبيل المثال أيضا كلمة تيب راح تلاحظون أنه
تي تاب تيب. انتبهوا الى شكل الشفه عند اللفظ ت. تي تو تاب تيب. الشفاه تاء ماخذه شكل الحرف اللي بعد التاء عند اللفظ. هذا معناها شنو؟ أنا صح عندي صوت واحد اللي هو الت، لكن عندي more than one sound. هذه هنا أنا راح أقدر أميز بين مصطلحين اللي هو phonemes and sounds. يعني إيش أقصد بالفونيم؟ أقصد بالساوند. أنا in English I have 44 phonemes. عندي 44 فونيم، يعني وحدة صوتية. الفونيم وحدة صوتية اللي هي تطرقنا لها بالذني، تطرقنا لها اللي هنا العلة والصوت. اللي هي ت ب ت د د الاي او اي او، هذه يسموهم فونيمز. وطبعا لاحظتوا انه بعض الفونيمز رمزها واحد، بعضها شنو تتكون من رمزين، يعني مثلا تش وج رمزين، يعني اصوات العله الدبثونج رمزين، يعني هذه كلها فونيمز. اوكي، وعددها 44 ثابت. لكن هذه فونيمز من اجي الفظها انا اذا قلت صوت س is going to be different from your set. راح يكون مختلف عن السلي انت تقوله، مختلف عن السلي يقوله صديقك. فهذه الس different س of the phoneme س different س of the phoneme س هي sounds. يعني اللي انا جاي انتجها هي sounds. نفس الحالة ت هو كفنيم واحد، لكن في هذه الكلمات t to top and tape تلاحظ if you are going to look at your lips اذا تلاحظ الشفاه راح يكون شكل الشفاه مختلف في كل لفظ من من الت في هذه الكلمات. نفس الحالة الها من أقول هي هاو هيل هول فور إكزامبل، راح تلاحظ أيضا شكل الشفاه مختلف عند لفظ هذه الها في كل واحدة من الكلمات. إذا الها هي ون فونيم لكن كان بي برونونسد إن ديفرنت ساوندز، الفظ في أصوات مختلفة. هذا الفرق بين الفونيم والساوند. What else of these books؟ طبعا وهذا طبعا ينطبق على تقريبا كل أصوات الكلام. زين، عندي sounds and sound groups. قلت أنه أنا ممكن أتحدث عن sound، ممكن أتحدث عن مجموعة كلمات، مجموعة أصوات ضمن كلمة أو حتى ضمن جملة واحدة. وفرقنا بين الconsonant بين الphonemes وبين الsounds. Now what else؟ I think I should finish this. Point and complete later on. حتى يكون المقطع.